پاݨی آلی خراب تھی ڳئی ہے تے ہݨ اینکوں لݙ تے ڄلدوں موٹر سائیکل تے بݨواوݨ، ول ڄلدوں فیروزہ۔ اڄ فیروزہ دا ٹور ہے۔ الیکٹریشن سٹور تے آ تے پہنچوں تے روٹر اپݨے مچھا پئی کھڑے۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چھوٹی جئی بھائی دی دکان ہے، چیک کرو ماشاءاللہ کتنی خوبصورت ہے۔ 24 موڑ تے دکان موجود ہے۔ تے جیڑھے بھرا نے کوئی چھوٹا موٹا کم کراوݨا ہووے، او تشریف گھن آون۔ ہوندے بعد بھائی ہوݨی کنے لائٹنگ دا کم وی ہے۔ اللہ روٹر فائنل تھی ڳئے تے ہݨ ہک چیک کریندوں الگ جے سدھے ہی پاݨی چاوے، تلے نہ جاوے، پیپ نہ پٹا ݙیوے۔ دے بعد فیروزہ جگہ تے آ پہنچوں تے ساݙا جوس تے موڈ آ تے جوس، ہائے ہائے ہائے، گرمی انتہائی زیادہ ہے تے میاں صاحب آکھے کہ میرے کو جانا جوس چاہیدا ہے میں۔ تے بلونگو ہائے اللہ تے کیا مزہ سے ہاں۔ بھائی دی کٹنگ شٹنگ تھیندی پئی ہے سامݨے۔ 37 پل، 37 پل تے آئے ہوں تے بھائی وال کٹیندے، وال کٹوا تے ول بھائی ہوݨی چھوڑݨ ویندوں باخان پور۔ ول تساں کوں ݙکھیسوں، کل پورا ولاگ بݨا نہیں سڳیا، اڄ ولاگ ہے، امید کریسوں ساری ولاگ ہے جیڑھا تساں کوں ݙکھیسوں۔ ولاگ بݨاوݨ آسان کم کائنی، ولاگ واسطے ٹائم چاہیدے، او ساݙے کنے ہے کنا۔ شارٹ شارٹ کلپ بݨیندے ودوں تے تساں ساݙے نال جڑے رہجو۔ کم ریڈی تھی ڳئے جوان دا۔ چلو ماشاءاللہ۔ نواں ݙینہہ مبارک۔ تے کل جیڑھا ولاگ پورا کر سڳے، ولاگ دی وجہ اے کہ ابو جی دی کال آ ڳئی کہ واپس جلدی آ تے کوئی ضروری کم ہے۔ کل جیڑھا میرا موڈ ہا کہ بھائی کوں، جیڑھا بھائی ݙکھیندا ودا تساں پچھے ولاگ دے وچ کہ بھائی کوں چھوڑ تے آوݨا ہا، ساری ویڈیو بݨاوݨی، لیکن او سارا پروگرام وڑ ڳئے۔ تے ہیں وجہ توں جیڑھا نا ولاگ نہیں بݨا سڳے، تازہ جلدی ایمرجنسی گھر آوݨا پیا کہ کم آ ضروری، تے ولاگ پورا نہیں کر سڳے، ولاگ رہ ڳیا۔ ہݨ میں آکھیا کیوں نہ نویں ݙینہہ واسطے اتھوں شروع کر ݙیوں، او ولاگ رہ نہ۔ لو ڄلدوں ہݨ دیہات دا ماحول تساں کوں ݙکھیندوں۔ تھریشر لڳی کھڑی ہے، تھریشر ڄل تے ݙکھیندوں کہ بھائی تھریشر کیا کریندی کھڑی ہے۔ نی بنیا۔ ماشاءاللہ جی، الغازی ٹریکٹر جڑیا جے، 2 کلے دی ٻاہر ہے تے تقریباً 2 گھنٹے، 4 گھنٹے دے وچ ڳاہ ݙیندن۔ ماما ایݙے والا۔ والا کدی میری ویڈیو بݨا کے۔ 12 تقریباً اینڈ تھی ویسے۔ سامݨے مال چھٹ ڳئے، ایݙے ٻکریاں چھٹ ڳئے۔ واہ، کمال ہے یار۔ ادھے گھنٹے دے بعد، ادھے گھنٹے بعد میں تساں کوں ݙس نہیں سڳیا، میں باغ ٻاہر روانہ ہاں۔ تے اے ڈیک ہے جیڑھے نا اسیں کݙیں کݙیں جیڑھا نا آواز سݨ گھندے رہندوں لازمی۔ ایں کائنی جو ہک وݙا بوفر چاہیدے، لیکن چھوٹی جئی ٹیپ لازمی ٹریکٹر چاہیدے بورنگ واسطے۔ جیڑھا نا بندہ بور کائنی تھیندا، بندہ کم کوں چھکیندے۔ کائنی بھلا بندہ ݙردا پئے بھلا ݙیکھ۔ او چیک کر۔ اندر خالی ہے یار، میں تاں یار کوئی چیز بھریا شریا ہوسے، ہاں۔ کوئی تاراں بھلا ہوسن یا کوئی کجھ، صرف ہک تار ہوندی پئی ہے۔ بس۔ اے کیا یار، پردے چھڑ تے پردے چیک کرا نا، کوئل ہوندی ہے، اتھاں ݙو تاراں ہوندیاں۔ توں ایݙو والا نا، کہانی کیا چیز شرم ہوندی، توں ایݙو والا۔ جس کتنے کلو؟ 46 کلو۔